حنا اليوم بعدا مفتخرين بمدينه الدار البيضاء كي اورغانيزي كولابوراسيون افيك لا فونداسيون ديال الطيب صديقي المرحوم. هاد ليفينمون اوماج اون اكسبوزيسيون على لوفر المرحوم. كان فنان متعدد مواهب نقدر نقولوا، فنان المسرح بيان سور، فنان الكتاب، فنان الرسم، فنان ثقافات. اون اكسبوزيسيون مفتوحه لو بوبليك في لاغارد كازا بور، هي فرصه لنا نعرفوا بالمسار ديالو الفني، ندوي على الذاكره ديالو، يعني الذاكره اماتيريال كما يقولون، على مستوى شنو خلى في الاعمال ديالو على مستوى مسرح طيب صديقي اللي في شارع غاندي، اللي من الاهداف ديال المؤسسه ديالنا الاكتمال ديالو ان شاء الله. ونرحبوا بالجميع المغاربه يجيو يشوفوا الفوتو ديالو ويعرفوا شنو دار. مدينه الدار البيضاء تولي عنايه خاصه للجانب الثقافي، وهذا الشيء علاش كلفت شركه الدار البيضاء للتنشيط والتظاهرات بتنظيم هذه التظاهره من هذا الحجم هذا بشراكه مع ولايه جهه الدار البيضاء سطات، من اجل ان الناس يعرفوا هذه الشخصيات اللي بنات المسرح المغربي. وتم التنظيم ديالها في هذا لاكار باش نخرجوا من الروتين، كما قلنا حنا راه كاين فضاءات متعدده في المركبات الثقافيه. اليوم في هذا الفضاء هذا فيه واحد رواج كيجيو فيه عموم الشعب المغربي من مختلف الفئات، فالناس كينزلوا في قمه القطار من اللي جايين مسافرين واللي مقيمين في الدار البيضاء. فهنا كنحاولوا نوسعوا دائره الاشراك ديال المواطنين في هذا الحفل التظاهري الثقافي. سي ان اسباس كي افي ديجا ايتي يوتيليزي با كازا ايفنت بور ان ايفينمون سور le climat 360 degrés et en préparation à la COP22. Et la vérité, on a eu énormément de retours positifs. Et donc pour nous aujourd'hui, pour inciter les gens à venir, il fallait faire un choix, soit le faire dans une galerie, soit le faire dans un espace fermé et inciter les gens à venir visiter et voir de visu les réalisations de Taïb Sedir, ou bien tout simplement rapprocher ces réalisations et quelque part et les faire venir aux visiteurs. Et donc c'est le choix qui a été fait. Je profite de cette occasion encore une fois pour réitérer mes remerciements à la Fondation Taïb Sedir pour la culture, parce qu'ils n'ont pas hésité également à nous fournir, comme vous l'avez vu, des choses, on va dire, intimes, comme des costumes, comme des photos, des portraits, des livres qui appartenaient au feu Taïb Sedir. Donc si vous voulez, ça nous a coûté de l'énergie qui était pour nous aujourd'hui plus que utile et positif, dans la mesure où, comme vous l'avez vu, on voit dans les regards des gens une certaine satisfaction et un plaisir de pouvoir côtoyer et partager les réalisations.